ليور هڪ سادي مشين جو قسم هوندو آهي. ساديون مشينون اسان جي ڪم ۾ لڳايل زور کي گهٽائي آساني پيدا ڪنديون آهن. هن شڪل ۾ چمچو ليور جو ڪم ڏئي ٿو. جنهن ڍڪ کي اسين هٽائڻ چاهيون ٿا، سو حقيقت ۾ ته وزن يا بار آهي. مستقل نقطي جنهن جي چوڌاري ليور ڦري سگهي ٿو، تنهن کي ٽيڪ يا فلڪرم چئبو آهي. جنهن لڳايل زور سان اسين ڍڪڻ کولڻ چاهيون ٿا، تنهن کي زور يا ايفرٽ چئبو آهي. ليورن کي انهن تي لڳايل زور، ٽيڪ ۽ وزن جي بيهڪ وارين جاين جي لحاظ کان ٽن قسمن ۾ ورهايو ويو آهي. پهرئين قسم جي ليور ۾ ٽيڪ يا فلڪرم زور ۽ وزن جي وچ ۾ رکيل هوندو آهي. ليور جي ٻئي قسم ۾ وزن، لڳايل زور ۽ ٽيڪ يا فلڪرم جي وچ ۾ رکيل هوندو آهي. ليور جي ٽئين قسم ۾ لڳايل زور فلڪرم ۽ وزن جي وچ ۾ هوندو آهي.